سلام دعنا هبلي كم يتعنيكم خبركم تملكتنا نزعلت زيز مرزنا يوم صابات بيزنس حزنا لكم قربنا لنا فلما نززينا زي سبونسر زخوننا هورن افريكا ريل استيت ملكتا حبيرنا نكتاتل ناي بيزنس زينا سبونسر هورن افريكا ريل استيت اب كتما مغاله ننابراب زمچو عين بوتا ماب كباب الدعرون نمنبري ابايت نقدن زوعل بعل 15 دبر هنصا ام مسرح يركب اماراتي حيل الكتريك جنراتورز تگطملم اتاماماني مايكرسم دريم باركينج مخاين نمحبراوي ጉዳያት زلي ቦታታትን ዘካተቱም ደረጃኦም ዝሐለው ገዛውቲ በ15 ሚታዊ ቅድመ ክፍሊት ጥራይ ወነንቲ መንበሪ አባይትን ንግድን ይኾኖም ሆርን አፍሪካ ሪል ስቴት ሆርን አፍሪካ መስጊና ፈለማናብዝ መረጽናዮ ዜና ክንሰግር بانك نقدي إثيوبيا ديستريكت مقالة مدرخ قلقالوت سومون عماويل أصاليتو سرحتنياتات تبانك دما أبزغط أولو معانتات وفرط ريت للقسادم تخلافل سن وددر سبورتن كسالت مخانوون تاقاليز أولو قبرك زابير قدامو دما كم سعب كأربلناي بانكي نقدي إثيوبيا ديستريكت مقالة قلقالوت سومون عماويل نايزبل مرحا قبري مبسر مدرخ سراح مكايرتي سفالا ليج انفراتت بانكي أبسر خبلو زسالت أخوينم أكاير سراح بانك نقدي إثيوبيا ديستريكت مقالة آيتي إليا سلسان ورك كاند علامات مدرخ باتي بانك زموتو حبرة سب تتأكامي زقبر لقاح تربحك خون قنزابنا معباي من قسقاس مخانر اليوم نقطة بتزمتو قلقالوت لقاحت لو ني حرستوت زمتو لو نمانك سراحتنيا تقوت أرايز هونون كسب بتفلالي ملكوعو زفالتنا يوم كسب 150 شح بزي منم بيروقراسي ناي لقح بيروقراسي بموبايلو بعلو زوسدلو كله بسي بيبر زتقم قلقالوتو زوسدلو لقحون تماشاچولو زي اتومات تمحبرسبنا انت زي فليطوم كتقوملو ما يخالن تمحبرسبنا انت زي تطقيمو دمو تفلاليو غداتات لو حدا تو بانكي خم بانكي تو سرحتو باغوابو خيد يخالن كال اي دمو تمحبرسبنا عالمنا زلاتو ناي بانكي تعلم زبصحلو ناي بانكي قلقالوت تتقام خون لو ونمينوخترف يولو أبي بانك نقدي إثيوبيا كنفر مقالة سرح مكايدي أيت كاسهون قبر سلاسين سرح مكايدي كنفر من نهاريا أيتو سامسون تادسن دمام اتمارها قبري كم بانكي نعماويلوم زهبوا قلقالوت بزبلة أنم عباي سرح المخان قليزام كم بانكي هزمنا أنه هو نعماويلنا أنه هو قلقالوت بيجيزو يو قال كده نحدث له وقتيو نعماويلنا كفرنا هولو نهلونا أبنا هاتهم مهلاو كم زي مسرت مسكرنتنا انه هولو ببغيزو خايو انهم سيرفيسات نمحيشلو اغاطامتاتون نفطرلو زوم زلونا ببغيزو نفطرو بحدشتي برودكتسون نعماويلنا نتحبرسبن ياو نغلصلو اغاطاميو غنزاو نخلوي اب غزو يحيزو قرش كف مالي كالي غنا بانك 5 كلو خلطه طرميو قداماي ነገር قرش سيف يكون له نوعو تناتو قرش خا عندنا نخالي انفستمنت يعمل نافت حصرات زلو فاينانس سلازغونه تقرشي فورورد زغبر بلقح ملكع مالتي እዚ ክልተ ጥቅም ኣለዎ ተገልገልቲ ተጠቀምቲ ቴክኖሎጂ ኮን ድማ እቶም ሓለፍት ጸዊዖም ናብ ባንክ ዝኸደሉ ግዜ በጣዕሚ አምነውሕ እዋን ክኸውን ክኽእል ኣለዎ ባዕለይ ናይ ባንክ ግልጋሎት كوسد كخللني تقلقلت كل شيء على جن بخمس عينة برنامجات عندنا كت بقول لها زولت ملء على زولت حلفنا زوجت نجس لزخنا شو نمزكارية كتراجن زوجتنا أنا تكنولوجي ناتو نقدر له وانون سلزله أو ونز له وفلته بوزحي خست إنه سرج عونا وكل زخنا حامي قفلته نخله المسرحون يحجزنا مالتي سرحتنياتات بانكي أبز زقصر معلتات وفرت ريت لجسادم تخلافل سن وددر سبورتن كم زسالت وانت جالسهم ኣብ ትግራይ ዘጋጥም ዘሎ ሕጽረት ጥረ ገንዘብ ዘላቂ መፍትሒኡ ተገልገልቲ በቲ ባንክ ዝተኣታተው ቴክኖሎጂታት ቅጥቀም እንተሎ ጥራሕ ምዃኑ ባንክ ንግዲ ኢትዮጵያ ዲስትሪክት መቐለ ገሊጹ ሕዝውን ገብረ እግዚአብሔር ገዳሙ
ኣብዚ ሕዚ እዋን ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ጥረ ገንዘብ ንምርካብ በዝሒ ዘለዎ ሰልፊ ኣብ ኣፍ ደገ ባንክታት ምርኣይ ኤቲኤማት ተዓፅየን ካብ ግልጋሎት ወፃኢ ኮይነን ከም ዘለዋ ርእይቶኦም ዝሃቡና ተገልገልቲ ዝገለጹ ኮይኖም ገንዘብ ክተውፅኡ እውን ገደብ ተቐሚጡ ንዘይተደለየ ፀገም እናተቃልዑ ከም ዝርከቡ ሓቢሮምልና ህዝቢ ገላእታ ኣሎ መገዛ ገዘው ህዝቢ ገላእታ ኣሎ ጠቅላላ ህዝቢ ሲ ገንዘብ ዘቀመጦ ሳብ ዝዕፅዋን ክባን ጦርነቱ ዘይተኸፈተ እምበር ዕፅዋን ክባን ይዝካየድ ዘሎ ትግራይ ሰባት ብጥሜትን ብሕማምን ዝሃለቕ ዘሎ ህዝቢ ትግራይ ኮይኑ ግን ርእሲ እዚ ገንዘብ ከየውፅእ ገንዘብ የለና ተባሃለ ከራተተሎ በየባንኩ ስለዚህ እዚ ክኸውን ዘይግብኦ ነገራት እዩ የለን ክትብሎ ተለኻ ስግኣት እዩ ዝሓድር ሓደ ዘይ ምፍላጥኒ ናይ ልምዲ ናይቲ ባንክ ኣጠቃቅማ እውን ሕብረተሰብና ዘይፈልጥ ኣሎ የለን ክትብሎ ጠቕላላ ኸልኡ ንድዮም ዝብለ ዓይነት እውን ተሓሳስባኒ ስለዚ ነዚ መፍትሒ ትገብሮ እኹል ዝኾነ ኤቲኤማት ወልኦ ክትገብሮ ተለኻ ቅርሽለ ብጠይቀዎ ክትብል ተለኻ ዝሓሽ ኸውን እዩ ኢለ ይግምት ኣነ ክምኩር ኢለ መፅአ ወረፋ ወዚሕኒ ተመሊሰ ግን ካብ 5000 ንታሕቲ ይብለሉ ኣይፍቀድን ልዕልዩ ነዚ ምልክትና ዝሓሰስናዮም ኣካይድ ስራሕ ባንክ ንግዲ ኢትዮጵያ ዲስትሪክት መቐለ ኣይተ ኤልያስ ልሳነ ወርቅ ድማ ምክንያት ዘጋጥም ዘሎ ሕፅረት ጥረ ገንዘብ ካብ ባንክ ወፃኢ በብገጹ ዝተቐመጠ ገንዘብ ምህላውን ነዚን ምቕራፍ ድማ ግንዛቤ ናይ ምዕባይ ስራሕቲ ክስራሕ ይግባእ ኢሎም ግዚያዊ ዘጋጠመ ነገር ኣሎ ግን እቱ ሓደ በቢ ገዝኡ ብዙሕ ገንዘብ ኣሎ እዚ ወረቐት እዩ ትገንዘብ ወረቐት እዩ ትገንዘብ ወረቐት ስለዝኾነ ናብ ባንክታት ከኣቱ ክኽእል ኣለዎ ማሕበረሰብ ታው ዘተሓሳስባ እዚ ንክወፅእ ኢና ሕዚ ንስራሕ እንብል ዘለና ማሕበረሰብ ታው ዘተሓሳስባ እዚ ወፂኡ ገንዘብ መሓዝ ማለት ኣይድል ብግልኻ እውን ተሃፍቲ ኣይድል ኢኻ ትገብሮ ናብ ጥቕሚ ተውዕሎን ናብ ባንክታት እንድሕር ኣትዩ እዩ ናብ ጥቕሚ ዝውዕል ስለዚ እቱ ለሚድናዮ ዝፀናሕና ናይ ገንዘብ ናይ ጥረ ገንዘብ ምንቅስቃስ ሃፍትኻ ቁጠባኻስ ጥረ ገንዘብ እዩ ዝብል ኣመላኻኽታ ኣብ ምቕያር ግን እቲ ማሕበረሰብና ብቑዕ ዝኾነ ኣስተምህሮ ሂብናዮ ክቕየር ክኽእል ኣለዎ ኣብ ትግራይ ዘጋጥም ዘሎ ሕፅረት ጥረ ገንዘብ ዘላቂ መፍትሒኡ ተገልጋላይ በቲ ባንኪ ዝተኣታተው ቴክኖሎጂታት ክጥቀም ተሎ ጥራሕ ምዃኑ እውን ኣይተ ኤልያስ ልሳነ ወርቅ ገሊፆም ቅድሚ ሕዚ እውን የጋጥም እዩ ይፍታሕ እዩ ሕዚ እውን ኣጋጢሙ ኣሎ ዝፍትሐሉ መገዲ እንዳተኣለሸ እዩ ግን እዚ ናይ ክልልና መንግስቲ እውን ከም ሓደ ዓብይ ፕሮግራም ሒዝዎ ኣሎ ግን መፍትሒኡ ንሱ ኣይኮነን ሕዚ እውን ማሕበረሰብና ናብ ባንክታት ከይዱ ገንዘብ ጥረ ገንዘብ ስለ ዝረኸበ ኣይኮነን መፍትሒኡ ነዚ ናይ ጥረ ገንዘብ ኣጠቃቅማ ባህሊ ምቕያር እዩ መፍትሒኡ ዝኸውን ዝኸበርኩም ተመልከትና ሕዚ ድማ ኩነታት ሸርፊ ወፃእ ዘርእሰ ደቃ አንጊደ ኣቀዲመ ብዝኽሳናበት ለዋም ገብረ ኪዳን ምሳኹም ጸኒሐ ሰላም